وري ڪو وقت آ جاڳيو وري ڪو ياد آ تڙپي ها وري ڪو وقت آ جاڳيو وري ڪو ياد آ تڙپي ها روشنين جي شهر قائد ڪراچي کان علي محمد مهر ها پنهنجي ننڍپڻ واري پرين جي ياد ۾ ڪجهه درد ڀريا احساس ۽ ميارون هن طرح لکي ٿو. ها منهنجي گلابن جهڙا پيارا پرين. ها منهنجي گلابن جهڙا پيارا پرين منهنجي زندگي تڏهن حسين ٿي هئي. ها جڏهن پاڻ ٻئي هڪ ئي اسڪول ۾ گڏ پڙهندا ۽ رانديون ڪندا هئاسين. ۽ هلندي هلندي تو جهڙي مٺي ماڻهو سان منهنجي دل لڳي. ها دل لڳي هئي ۽ هلندي هلندي تو به چئي ڏنو هو، ها علي محمد آئون به توسان پيار ڪيان ٿي. ۽ آئون اهي ننڍپڻ وارا پنهنجا پيار ڪيئن وساريا. ها جڏهن چنڊ پنهنجي چانڊوڪي ۾ مگن هوندو هو ۽ آئون چنڊ سان ڳالهيون ڪندو هوس. ها اي چنڊ تون ٿورو انتظار ڪر منهنجا رابيل جهڙا صنم اچي. ها جڏهن تون لوڪ سڄي کان لڪي مون سان مٺڙيون ۽ پيار ڀريون ڪچهريون ڪرڻ ايندي هئين. ها سچ پڇين منهنجي دل کي ڏاڍي وڻندي هئين ۽ دل چوندي هئي ته توکان هڪ پل به پري نه رهان. ۽ ها تنهنجا اڄ به اهي واعدا ۽ وچن قول ۽ قرار ياد آهن. ها جيڪي تو مون سان ملڻ مهل ڪندي هئين ته علي محمد توسان منهنجو ساهه آهي. ها توکي ڇڏي ڀلا ٻئي ڪنهن جي ڪيئن ٿيندس، ها توکان سواء مان مري ويندس. ها. ها تو اهو به چيو هو ته علي محمد پاڻ ٻئي گڏ جيئنداسين ۽ گڏ مرنداسين. ها پر پرين. اڄ توکان اهي منهنجا پيار ۽ قول قرار ۽ وچن الائي ته ڪيڏانهن ويا. ها تون وڃي ڌارين جي هٿ ۾ پنهنجا هٿ ڏنا آهن پرين. ها ڇو ته پنهنجا ننڍپڻ وارا پيار وساري ڇڏيا آهن. هاڻ ته توکي ڏٺي گهڻا ڏينهڙا ٿي ويا آهن. ها اڄ به جڏهن رات جو اتر جي ٿڌڙي هوا لڳندي آهي ۽ تنهنجي ياد ايندي آهي. ها جو اکين مان لڙڪ قطارون ڪري ڪري پوندا آهن. ها پر پرين توکي شابس هجي. ها پرين توکي شابس هجي تو بچپن جو پيار وساري وڃي غيرن جي هٿ ۾ پنهنجا هٿ ڏنا. ها بس پرين مون ته سوچيو ئي ها مون ته سوچيو هو منهنجي ٿيندي مون کي ڇڏي ٻئي ڪنهن جو ڪونه ٿيندين. ها پر پرين توکي ڪهڙيون ميارون ڏيان. ها بس پنهنجي نصيب تي ميارون ڏيئي ۽ دل جو بار هلڪو ڪندو آهيان. بس پرين آئون اهو ئي ساڳيون پرديس جهڙي شهر ڪراچي ۾ رهندڙ ها تنهنجو ئي پنهنجو پيار ۾ اڪيلو ئي رهندڙ علي محمد مهر.